اے سئیں بھنڈی دی کاشت تھئی پئی ہے اتھاں کنے۔ اے جٹ کھڑن تے میرے ہمسائے تھی ڳئے۔ السلام علیکم۔ وݙیا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب خیریت ہے؟ کیا حال ہے سئیں بزرگو؟ کاوڑ کیوں کھڑے وے؟ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ سب خیریت ہے؟ اے سئیں ہݨ بھنڈی دا کیا کم تھیندا پئے؟ اے گوݙی تھیندی پئی ہے، اکھیں نوٹی کھڑے۔ میں تاں اکھیں نوٹی کائنی کھڑا، ݙسݨا پوندے ویورز کوں۔ اے گوݙی تھیندی پئی، صفائی تھیندی پئی۔ اچھا، صفائی پئی تھیندی ہے۔ ایندا کیا فائدہ ہے؟ ایندا فائدہ ایہو ہے، پودا سامݨے آویسی، جیڑھا راہندا کھاندا ول دوبارہ ایویں راہسی۔ اچھا، دوبارہ رہیسو؟ دوبارہ ایندی کاشت کریسوں نا۔ بھئی جیڑھے بچ ڳئے وچ؟ ہاں، جیڑھی جگہ بچ ڳئی، نہیں ڄمیا۔ اچھا۔ اے سئیں بھنڈی دی کاشت ہے۔ ہوں ݙینہہ میں تہاکوں اپݨی بھنڈی ݙکھائی ہے، اے دے او کٹھے راہندن۔ ہݨ ول میکوں ایہو کم کرݨا پوسی۔ ایندی صفائی تھیندی پئی ہے۔ تے نال ایکوں پھرولی ݙتی ویسن، ول جیڑھے اے نانگے تھی ڳئن ٻوٹے، دوبارہ رہیسن۔ آؤ سئیں، ول تہاکوں میں کیا ݙکھاواں، ایکوں آہدن شلجم، شلجم وی آہدن تے سرائیکی زبان وچ ایکوں گنگلو وی آہدن۔ او آہدن یا بندے توں تاں ہیں گنگلو، اے اوہو گنگلو، آہا۔ اے ہن تاں چھوٹے چھوٹے۔ کوئی تکڑا شلجم لبھدا ہی نہیں پیا۔ آؤ سئیں، اے شلجم آ ڳیا۔ ہݨ ایکوں چھل مچ کے تے جوسر مشین اچ پا ݙیسوں۔ او کھا ویسوں مطلب۔ ہاں جی، میرے بھائیو تے بزرگو تے ول بھائیو، کݙہیں ٻاٹا کھادے وے؟ ٻاٹا، do you know about ٻاٹا؟ ٻاٹا مین مورنگا۔ ہذا ٻاٹا۔ اے ہذا ٻاٹا۔ ہمسایہ آیا کھڑا ہئی ملک آجڑی۔ اوں کنے کہاڑی پکڑی ہے تے ول تھی ڳیا شروع۔ کݙہیں کھادا ہیوے ٻاٹا؟ جیکوں جیکوں بھاندے کمنٹ اچ میکوں لازمی ݙسے۔ اچھا، میرے دراصل خاندان دے وچ نا ہر کہیں کوں شوگر ہے۔ میں ہوں ݙینہہ فیس بک اچ ہک ایڈ آیا پیا ہئی، بھئی شوگر کا بہترین علاج مورنگا پاؤڈر۔ میں جیڑھے ویلے چیک کیتے، میکوں کیا پتہ مورنگا کت کوں آہدن۔ میں چیک کیتے سئیں، مورنگا پتہ لڳے ایں ٻاٹے کوں آہدن۔ ہیندے سئیں پتیاں دا، میں آکھیا نامراد دے پترو، ساکوں لٹیندے کھڑے وے۔ ساݙے کول ہر ٻنے تے تہاکوں ٻاٹا لبھسی۔ اساں آپ نہیں سے بݨا سڳدے، لولھے ہیں۔ ہݨ ٻاٹا دا اساں جیڑھا کجھ کھاسوں، انشاءاللہ، اوئے ہوئے، گوشت ٻاٹا، آلو ٻاٹا، مٹر ٻاٹا، اے تاں کھاسوں پکا کے، جیڑھے ایندے پتے ہن، ایندا میں بݨیساں پاؤڈر۔ ول میݙے خاندان دے وچ جیکوں جیکوں شوگر ہے، ساریاں کوں ونڈیساں ایندا پاؤڈر۔ بھئی چھکو مزے مارو۔ ہݨ فیس بک دے وچ ایڈ آئی پئی ہے، 1200 روپے دی ڈبی۔ میں کہ بیماریاں 1200 روپے میں سمجھو، وݙی توں وݙی 100 گرام ہوسی۔ میں ول آکھیا، آپ نہ بݨاواں چا۔ ایݙے بھئی چھتے تے ٻیٹھے وے تساں۔ پچھ پچھ آریاں اکھیاں دل توں ہوسی کݙوں دیدار۔ اچھا۔ بھنڈی وݙی تھیسی کیڑھو وار۔ دوستو، میں ہݨ نال والے کھوہ تے تہاکوں بھنڈی ݙکھائی ہے۔ اوں بھنڈی ہے تے ایں بھنڈی ہے، جیویں ہک فرق ہے۔ تے کیا فرق ہے؟ او ݙسیندے پئے ہن کہ اساں بھئی دوبارہ لواوݨی ہے بھنڈی۔ دوبارہ توں مراد مطلب ایندی سنبھال کراوݨی۔ او سنبھال کیوں کراوݨی ہے؟ اوندی وجہ ہے۔ وجہ ہے کہ او بھی لئی ٻیٹھے ہن عورتاں کوں، عورتاں رمبے نال گھاہ صاف کر ویندن، ٹھیک ہے نا؟ گوݙی کائنی ݙیندے، اساں ݙیندے ہیں گوݙی ایویں کر کے، ٹھیک ہے نا؟ ایکوں بھئی چوکی ݙیندے ہیں، چوکی تے گھاہ دی صفائی، اے ݙو چیزاں ہن، انہاں اچ فرق ہے۔ چوکی دا زیادہ فائدہ ہے کیونکہ او زمین کوں پھرول کے رکھ ݙیندی ہے ہک واری۔ تے گوݙی جیڑھی صفائی ہے، او دا رمبے نال بھئی عورتاں ایویں اتوں صاف کر کے او بھڄ ڳیاں دیہاڑی مریندے، ٹھیک ہے نا؟ تے باقی انہاں نے، او ہن وݙے کاشتکار، وݙے مطلب سینئر اندر۔ تے انہاں نے لائے کھلا بیج، کھلا بیج ادھا تھیندے، ادھا نہیں، یعنی کہ اوندی جرمینیشن ایویں سمجھ گھنو 30، 40% ہوندی ہے، ٹھیک ہے نا؟ حالانکہ او راما کرشنا دا بیج لائے نے، میں انمول دا بیج لائے، ٹھیک ہے، تے پیکٹ والا کمپنی دا میکوں مطلب نمائندہ آ کے ݙے ڳئے۔ اوندا فائدہ ایہو ہے کہ تساں ہݨ بھنڈی ݙکھاؤ، ݙیہدے پئے وے۔ بھنڈی اوں کنے پچھے میں لائی ہے، تقریباً 5 ݙینہہ بعد وچ میݙی بھنڈی کاشت تھئی ہے۔ تے اے الحمدللہ ماشاءاللہ اوں کنے تکڑی بھنڈی ہے۔ او جیڑھی بھنڈی ہے، او ہک تاں ایں کنے چھوٹی پئی ہے تھئی، تے ݙوجھا اے ہے کہ او ادھی کنے ڈھیر اوں تھئی کینی، ہݨ دوبارہ رہیندے پئے۔ سمجھ ڳئے وے؟ اے پتہ نہیں میݙا دیسی گھیو کݙے ویندا پئے۔ اے ݙیکھو ویور، ایہو اے سکھا جیہاں طریقہ ہے۔ اگر بندہ لولھا نہ ہووے تاں خود کرے چا، ٹھیک ہے نا؟ بندہ ہووے تاں آلسی، ول او سائیں لیبر لاوے تے لیبر جیویں مرضی انہاں ایویں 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 با کر کے تے نکل ڳیاں بس۔ انہاں کوں ٻیا کیا۔ جی دوستو، اے میری وستی دی ایک خوبصورت شام۔ میں اوں ویلے تہاݙے نال ڳالھ پیا کریندا بھنڈی دی۔ بھنڈی کوں گوݙی ݙتی ہے، ݙیہدے پئے وے۔ ول چوتھی کھیل تے میݙی بس تھی ڳئی ہے۔ میں اوں ویلے ہی آہدا کھڑا، پتہ نہیں دیسی گھیو ویندا کیݙے پئے ایہو سلطان والا۔ خیر، اینی وے، اپݨے دعاواں یاد رکھائے۔ چینل کوں سبسکرائب کرݨا نہ بھلسو تے بیل آئیکن تے ضرور کلک کر ݙیسو۔ تہاݙا دوست، تہاݙا سڄݨ، تہاݙا بھرا محمد عاصم بھٹی۔ السلام علیکم۔